شاء الله ما شاء الله يا شيخ، جزاك الله يا شيخ. والضحى الله الله الله. والليل إذا سجى. الله أكبر كبيرا ما شاء الله. ما ودعك ربك وما قلى. الله الله أكبر. وللآخرة خير لك من الأولى. الله أكبر. ولسوف يعطيك ربك فترضى. الله. ألم يجدك يتيما فآوى. أحسنت ووجدك ضالا فهدى. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. الله ما شاء الله ما شاء الله. والضحى الله. والضحى والليل إذا سجى. ما ودعك ربك وما قلى. وللآخرة خير لك من الأولى. ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى. ووجدك ضالا فهدى. ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر. وأما السائل فلا تنهر. وأما بنعمة ربك فحدث. الإنسان نار التكبير نار التكبير. إيدي الشباب إيدي الشباب. قرآن हमारा इस्लाम हमारा. नारे तकबीर. إيدي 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 الشباب. بارك الله في صوتك. بارك الله بارك الله. نعرة تكبير. عصمة القرآن عصمة القرآن. الله الله ما شاء الله ما شاء الله يا شيخ، جزاك الله يا شيخ. والضحى الله الله الله. والليل إذا سجى. الله أكبر كبيرا ما شاء الله. ما ودعك ربك وما قلى. الله الله أكبر. وللآخرة
الله أكبر. ولسوف يعطيك ربك فترضى الله. ألم يجدك يتيما فآوى أحسنت ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر الله ما شاء الله ما شاء الله. والضحى الله والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث الإنسان نار التكبير نار التكبير ايدي الشباب ايدي الشباب قرآن हमारा इस्लाम हमारा नारे तकबीर ايدي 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 الشباب بارك الله في صوتك. بارك الله بارك الله. نعرہ تکبیر عصمت قرآن عصمت قرآن